Moi, c'est Niel et c'est mon ami Paula. Donc, ah Paula, dis-moi, tu étais où? Ça fait longtemps que je t'ai pas vu. Raconte-moi tout, qu'est-ce que t'as fait hier? Salut Niel. Hier, je suis... Quoi? et j'ai Quoi? mangé... et demain... Euh, euh, Qu'est-ce que c'est? je vais كل ده بالحقيقة اسمه les mots parasites. Les mots parasites, ces mots, ça flingue le discours. Les mots parasites. بصوا معنى الكلمة ايه؟ les mots parasites الكلمات الآفات. آفات زي الزرع كده أما بيكون عليه آفات هو كده. فهي أصلا كلمات مش أخطاء ولكن بتدينا وقت إن احنا نفكر زي أوكي دي بتديني وقت إن أنا أفكر. Exemple, qu'est-ce que je voulais dire? J'ai oublié. دي هنا ادتني وقت إن أنا أفكر. de, du coup, ودي معناها على أساس كده ما بتستخدمش في الكتابة ولكن بتستخدم كتير جدا في الأورال. 3. genre. genre معناها like. يعني عارفين الإنجليش like that genre. Elle était genre énervée, super. 4. quoi بتديني إحساس إن الكلام خلص. c'est comme ça quoi. 5. ben oui, ben non. ودي بنستخدمها عادي. 6. en fait. En fait, je préfère le café. ودي الكلمات اللي ممكن نحن نستخدمها بدل ولكن أنا برضو عايزة أقول لكم على حاجة مهمة جدا. لو جينا بصينا على بالعربي أو بالفرنسي هنلاقوا إن هما الاتنين فلانج الدسكور، يعني الاتنين وحشين. لازم إن احنا نوقف العادة دي. Ça veut dire il faut oser le silence. اسكت، reste en silence، ما تكلمش، ما تقولش أي حاجة، وحاول إن أنت تعبر عن نفسك. أصلا حاجة مش كويسة في اللغتين، فما ينفعش إن أنا أروح أدور على الموازي ليها في الفرنسي وأقولها، وهي أصلا هم بيحاولوا يبطلوها. أصلا نفسهم بينتقدوا الناس الفرنسي اللي بيتكلموا بالطريقة دي. هي اسمها مو بارازيت، بيحاولوا يقولوا للناس بطلوا تقولوها علشان دي بتضعف الديسكور بتاعكم، بتضعف الحوار. أفضل طريقة تخليني أحسن من الطريقة بتاعتي في التواصل إن أنا أبدأ أرك. هيكون حلو كتير لأن أنت تبدأوا تسمعوا نفسكم أنتوا بتتكلموا إزاي. بكلم بطريقة كويسة، بكلم بطريقة حزينة. Merci à vous.